Hallo liebe Leute, willkommen zu meinem deutschen Kanal ألماني مع فراو أماني. يا رب تكونوا بخير. أهلا وسهلا بكم في القناة وفيها lernen heute die Begrüßung und Vorstellung. هنبدأ مع بعض التحيات والتعارف. عندي تحيات هاي، hallo, guten Morgen, guten Morgen, guten Tag, guten Tag, guten Abend, guten Abend, gute Nacht, gute Nacht. هلو هاي طبعا معناهم واضح قوي لأنه جاي من الإنجليش. أهلا. guten Morgen صباح الخير. guten Tag نهارك سعيد. guten Abend مساء الخير. gute Nacht تصبح على خير. وطبعا واضح جدا ان الالماني شبه الانجليش في كلمات كتير. guten Morgen هي بالظبط good morning، يبقى معناها ايه؟ صباح الخير. guten Tag نهارك سعيد. guten Abend مساء الخير. gute Nacht تصبح على خير. طيب قابلت حد وقال لي التحيه دي، قال لي دي Antwort ist gleich، نفس الرد هيبقى على التحيه. يعني حد قال لي guten Morgen ارد اقول له guten Morgen، حد قال لي guten Tag ارد اقول له guten Tag. طيب الألمان بيحبوا الاختصار شوية، فممكن بدل ما أقول جوتن مورجن أقول مورجن على طول، بدل ما أقول جوتن تاج أقول تاج باختصاره. دي كانت كده أول حاجة بدأنا بيها اللي هي بجروسونج التحيات. أوكي، Verabschiedung. Was bedeutet Verabschiedung؟ طب أنا عايز أعمل صيغة وداع، فعندي أول حاجة تشوس، تشوس بمعنى إلى اللقاء. هيساويها كلمات تانية كلها هقوله دلوقتي بمعنى تشوس. تشوس auf Wiedersehen، auf Wiedersehen. bis bald، bis bald إلى اللقاء. bis später، bis später. كده خلصنا أول جزء اللي هو التحيات. طيب wir machen zusammen jetzt ein Dialog. عايزين نعمل ديالوج علشان نبدأ إن احنا نتعرف على بعض. أول سؤال عندي wie ist dein Name؟ wie ist dein Name؟ wie ist dein Name؟ الإجابة mein Name ist، mein Name ist. يبقى ما اسمك؟ mein Name ist اللي هو أنا اسمي. أو wer bist du؟ wer bist du؟ ich bin، ich bin، ich bin Frau Amani. mein Name ist Frau Amani. السؤال الثالث عن الاسم wie heißt du؟ wie heißt du؟ ich heiße Frau Amani. الثلاث أسئلة بمعنى ما اسمك. woher kommst du؟ woher kommst du؟ من أين تأتي؟ ich komme aus Ägypten، ich komme aus Ägypten. من أين تأتي؟ أنا أأتي من إجيبتن، من مصر. wo wohnst du؟ wo wohnst du؟ ich wohne in Aswan، ich wohne in Deutschland. أين تعيش أو أين تسكن؟ الأنتفورت هتبقى أنا أعيش أو أنا أسكن in أسوان أو in Deutschland ألمانيا. في سؤال تاني بمعنى أين تعيش wo lebst du؟ wo lebst du؟ ich lebe in أسوان أو ich lebe in Deutschland. وبكده نكون خلصنا التحيات مع التعارف. تشوس.